چکسواری تاجر برادری میں بھائی چارہ، امن و امان کو قائم رکھنے کی پابند ہوگی۔ ٹھیک ہے جی، اس نے کوئی کمی بیشی ہے تو وہ حتمی نہیں ہے، اسی طرح کچھ بھی نہ آکھی سکنے۔ کوئی تساں نے ذہن وچ کوئی پوائنٹ اچھنا تو وہ مکی دسی سکنے۔ دوسرا یہ ہے کہ ماڑے کول اس لے کل 23 ٹریڈرز نی لسٹ پہنچی ہے، اس نے دکانداراں نی تعداد ہے 639۔ تریاں وچوں صرافہ یونین نی لسٹ کوئی نہیں پہنچی۔ جنرل سٹور، کریانہ سٹور، کریانہ والے نی لسٹ کوئی نہیں پہنچی۔ موبائل یونین نی لسٹ کوئی نہیں پہنچی۔ قصاب یونین نی لسٹ کوئی نہیں پہنچی۔ دو ترے ٹریڈ ہور بھی گھٹ، مثلاً اساں ٹینٹ سروس والے نے، شاپ سٹیشنری والے نے، اس نے تے شکور صاحب نال گل ہوئی ہے، انہاں اپنی جدوجہد پوری کیتی ہوئی ہے۔ باقی اعلان نہیں کرساں۔ تے میں یہ گزارش کرساں کہ جہڑے انہاں لسٹاں رہی گئیاں نے چواں نیاں ماڑے کول، یہ 2، 3 تاریخ تو پہلے پہلے بھیجو تاکہ اسی اساں لسٹ کی، ووٹاں نی لسٹ کی اپنی شکل دیں۔ کیونکہ اس لے ساڑے کول 639 ووٹ مکمل ہوئی گیا۔ تے جے او اساں نوں یہ نہیں ذہن ہے کہ ماڑے ذہن وچ ہے کہ ہوئی سکنا کریانہ مرچنٹ والے نی 100 تھوں اوپر مکس دکان ہے، جنرل سٹور کریانہ، 1000 ایک تک اساں ہوئی سکنا، وہ اتھوں ہوئی سکنا۔ لیکن ہن ڈیپینڈ ہے باقی ٹریڈراں نیاں دکاناں تے۔ میں تھوڑا جہا الیکشن نا بھی دسی چھوڑاں کہ اس نا طریقہ کار کیا ہوسی۔ انجمن تاجر چکسواری کا انتخاب 2 سال کے لیے چیف الیکشن ہوگا۔ انتخابات کے لیے چیف الیکشن کمشنر کا تعین مشاورت سے کیا جائے گا۔ چیف الیکشن کمشنر اپنے ساتھ ایک نمائندہ رکھے گا، جس کا تعین یا وہ خود کرے یا پھر کابینہ کی مشاورت سے ہوگا۔ کابینہ میں جتنے صدر، سینئر نائب صدر، جنرل سیکرٹری، اس طرح ساری یہ کابینہ بیٹھی ہوئی ہے۔ الیکشن کمشنر منتخب ہونے کے بعد وہ نئے الیکشن کا اعلان کرتے ہوئے تاریخ دے گا۔ انتخابات میں ہر ٹریڈر کے تین عہدیدار، صدر، سینئر نائب صدر، جنرل سیکرٹری حصہ لینے کے حقدار ہوں گے۔ یہ لکھے آ، اس نے پر یہ فیصلہ جڑا ون ووٹ ون شاپ تے جڑا یہ آپس وچ فیصلہ کرسن، اسی بھی حتمی نہ ہوئی سکنے، یعنی کہ اساں پہلے بنایا سی، اس نے مطابق ہے، اسی بھی نہیں آنا کہ ون ووٹ ون شاپ نہیں۔ یہ تساں نے فیصلے، تساں جڑے اج بیٹھے، یہ فیصلے۔ ٹریڈرز کی تنظیم سازی، اے جڑے رہنے نے والے، ٹریڈرز کی تنظیم سازی، ٹریڈرز سے متعلقہ افراد خود کریں گے۔ اگر کہیں خدشہ پایا جاتا ہے یا پھر بند مشاورت نہ ہو سکتی ہو تو پھر انجمن تاجران کی خدمات حاصل کی جا سکتی ہے۔ اس کے متعلقہ انجمن تاجران کے نام درخواست کے ذریعے الیکشن کروانے کی تحریک کریں گے۔ پھر وہ نوید صاحب نے ہوئی چکے نا تحریک کی، اس دن الیکشن، ایک مثال ہوئی بھی گئی۔ جس کے تعین میں ٹریڈ کا الیکشن کروانے کی پابندی، انتخابات الیکشن کے ذریعے ہی ہوں گے، البتہ کسی عہدے کے خلاف کوئی امیدوار سامنے آتا ہے تو نہیں آتا تو وہ بلا مقابلہ منتخب کر لیا جائے گا۔ الیکشن کو پرامن بنانے کے لیے چیف الیکشن کمشنر پولیس کی امداد لے سکتا ہے، لہذا افہام و تفہیم سے اگر تمام ٹریڈرز کے تینوں عہدیدار کسی بھی عہدے پر اتفاق کرتے ہیں تو اس پر الیکشن ہی کروائے جائیں گے۔ الیکشن سے پہلے ٹریڈرز اپنی تنظیم مکمل کرنے کے پابند ہوں گے۔ الیکشن کے بعد مرکزی انجمن تاجراں جڑی بنسی، 60 دنوں کے اندر اندر حلف اٹھانے کی پابند ہوگی۔ الیکشن میں اگر زیادہ پینل سامنے آئے تو چیف الیکشن کمشنر ہر پینل کو انتخابی نشان الاٹ کریں۔ یہ جڑیاں میں چیزاں پڑھیاں ساریاں قبول ہیں تقریباً۔ کوئی کسے کو نہیں، اج اعتراض اساں لکھی سکنے ہیں نا۔ ماڑی ہوئی سکنا اتنی سمجھ نہ، اچھا تساں نی ماڑے تو بہتر سمجھ، اچھا پڑھے لکھے بھی ہو، بازاراں چ بیٹھے ہو، اگر انہاں پوائنٹاں چ کوئی بھی چینج کرانی ہے تو او کر سکتے ہیں۔ میں اتھے جڑا دسی او اساں مشاورت نال کری ساں۔ باقی راجہ ساجد صاحب جڑا بیان جاری کرنا چاہنے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اساں نے سر اک ذمہ داری پئی سی تقریباً 2013 وچ۔ اساں انجمن تاجراں باقاعدہ جڑا نا اک نظام نے طریقے نال بنائی سی، ساریاں نی رائے نال۔ اور الحمدللہ کوئی بھی اس ٹائم بازار نے اندر بندہ نہیں سی رہیا کہ جس نے نال مشاورت نہ کیتی جائے، لیکن افسوس نا مقام اے سی کہ ساڑے مقابلے چ الیکشن لڑنے والا تے بندہ کوئی نہیں سی۔ اس چیز نی گواہی سب تو بڑی حاجی خالد صاحب، ایڈمنسٹریٹر میونسپل کمیٹی نے سابقہ، او اج بھی الحمدللہ زندہ، تساں کی دئی سکنے، کیونکہ اے ساری تنظیم سازی انہاں ہی کیتی۔ اس لحاظ نال اے سرکل چلنا ہی رہیا، جی کوئی خاص کارکردگی اچھی ہے، آخر کو اساں بھی نہ پیش کریں۔ لیکن فوٹو چھکانے رہے ہاں، مختلف مقامات پر جائی تے اپنی نمائندگی دینے رہے ہاں، ہر گل کرنے رہے ہاں، لیکن افسوس نا مقام اے ہے کوئی اتنا اچھا رزلٹ ساڑا نہیں رہیا۔ ہن ساڑے واسطے ایک بہت بڑا مسئلہ بنیا، جس نی وجہ تو اس کیسے کی اساں پھر پٹی کندا۔ کیڑا مسئلہ بنیا؟ عوامی تحریک ایک چلائی گئی ہے بجلی آلیاں دے خلاف، ہے جی، جس نے وچ اچھی تے کافی سارے متاثر ہوئے آں اساں لیڈران حضرات نی وجہ تو۔ جیڑے ساڈے لیڈران حضرات ہن، کسے بھی پارٹی نے، نہ انہاں کوئی پورا مقصد نہیں، تساں سارے سمجھدار بیٹھے ہو، سمجھنے ہو، اس نی وجہ تو بہت زیادہ خراب ہوئے آں۔ میں بھی، خواجہ شفیق صاحب بھی، صدر ساڑے، انہاں تے میں دوواں بہی تے فیصلہ کیتا، جہانگیر صاحب نال ساڑے، کہ بہتر ہے یارا کم از کم اے ٹوکرا جڑا سارے سر تے گیا، اس کی اگے ٹرانسفر کرنے۔ اس نے واسطے، الیکشن واسطے اساں سب تو بڑا طریقہ کار ایہی تعین کیتا کہ ترے ترے بندے ہر شعبے چوں گھننے آں۔ اج ترے ترے بندے گھندے نے ہر شعبے چوں، 640 بندیاں تصدیق دتی ہے۔ کتنے ٹریڈ ہوئی گئے؟ 23۔ 23 نے حسابے نال کتنے؟ 69 بندے بنی گئے۔ جی۔ تریاں ٹریڈاں چوں 69 بندے بنی گئے۔ یعنی سمجھو 70 بندے آئی گئے 640 ووٹ نال، کوئی ویسے نہیں آئے۔ کیا خیال ہے؟ سارے تساں ہی ورک کرنے آلے ہو، تساں نی یہ ذمہ داری لگی سی کہ تساں یہ چیز مکمل کرنی ہے۔ میں، خواجہ شفیق صاحب، چوہدری جہانگیر صاحب، اساں تساں نے الیکشن واسطے جو ممکن ہویا وہ کرساں۔ کیا خیال ہے؟ جس نی ثبوت اساں ٹیلر یونین نے حوالے نال تساں نے سامنے پیش کیتا۔ اور اس دن جس دن الیکشن ہویا، اس دن بھی اعلان کیتا سی کہ اگر کوئی ہور ٹریڈ قائم نہیں ہوئی سکنا بلا مقابلہ، وہ الیکشن کرائی۔ اس ویلے تک جیڑا معاملہ چلی چکیا، اساں پر کوئی کسے کی اعتراض یا ایسا ڈاؤٹ ہوا ہے کہ اساں کوئی اپنی ذاتیات کی گھن تے چل لگے ہاں یا تساں نے درمیان یہ انصاف صحیح نہ کری دے۔ اگر کوئی بھی ہے تو کوئی شخص انگلی کھڑی کری سکنا بھئی اساں کی اعتراض ہے۔ کیا خیال ہے؟ ٹھیک ہویا جیڑا ہویا؟ کیونکہ ہن اگلا پروسیس یہ ہے کہ کم از کم دو ڈیڑھ مہینے سے تساں دوڑی رہے ہو سارے اس نے پر۔ ماڑے اس شہر نے مختلف لوکاں نال بھی گل ہوئی ہے، جس نے ڈاکٹر آفتاب صاحب ایک بڑی شخصیت ہے اس شہر نے، ہے کہ نہیں ہے؟ انہاں مکی یہ آخیا جی اساں 6 سال پہلے یہ ٹریک دوئی ٹیم کی دتا سی کہ اس نے پر چلنا، الیکشن کی آسان بنانے واسطے۔ اج 640 بندے سائن کری تے تساں 17 بندیاں کی سلیکٹ کیتا یا نہیں کیتا؟ کیتا نے؟ اس کی آسان بنانے نا طریقہ یہی سی، اس تو علاوہ ساڑے کول کوئی نہیں سی۔ فرض کرو دو چار ٹریڈ ہور آئی جانے، یہ بندے مزید ودھی جاسن، 80 بندے فرض کرو ہوئی جان۔ اساں پوری ٹیم نی کوشش یہ ہے کہ ایک ایسا سسٹم تساں کی دئی جاں کہ جیڑا آئندہ تساں واسطے آسان ہوئے، جس طرح قاضی صاحب نے منشور اپنا پڑھی تے بیان کیتا بھئی اس نا کم کیا ہونا، اس نا منشور کیا ہے۔ پھر 2 سال واسطے ہے، 2 سال بعد اس کی ریویو کرنا ایک تساں لوکاں نی ذمہ داری ہے، ساڑی نہیں ہے۔ اساں ایک دفعہ اللہ نے فضل نال جتنی ٹیم ہے، اساں اس کی توڑ جس طریقے نال بھی ممکن ہوئی سکیا، تساں نی رائے نال اج تساں جمع کیتا گیا تو صرف اس رائے واسطے کیتا گیا، کیونکہ اس نے چوں دو رائے آئی گئی۔ ایک ٹیم وہ ہے جیڑی یہ آنی ہے ون ووٹ ون شاٹ۔ ماڑے اندازے جتنے لوگ تساں بیٹھے ہو، مختلف بندیاں انٹرویو بھی دیتے، فیس بک پر میں سنے بھی ہے، سارا کچھ ہویا، کوئی کسر نہیں رہی باقی ون ووٹ ون شاٹ نی۔ کیا خیال ہے؟ اے برتن والے بھائی ہور بیٹھے، میں نہیں اندازہ کہ تساں اپنے ٹریڈ نے کسے شاپ پر نہ گئے ہو۔ شود نے جو شکور صاحب بیٹھے، اس طرح مختلف ٹریڈ نے سارے تساں بندے بیٹھے۔ کہ تساں ساریاں سلیکشن کرنی ہے، جس نے بھی کرنی ہے، اساں نہیں کرنی، نہ میں کرنی ہے، نہ چوہدری جہانگیر صاحب کرنی ہے، نہ خواجہ شفیق صاحب کرنی ہے۔ اساں تساں نال تعاون کری دیاں اس سسٹم کی بنانے واسطے، اور جو تساں نے سامنے صحیح نظر آسی، انشاءاللہ ساڑا تعاون ہوسی اس نے۔ باقی تساں نے جذبات ہن، تساں اس کی قائم کری تے بنانا، تساں اس سسٹم کی چلانا ہے۔ فرض کرو اس شہر نے اندر اگر یہ گلاں ہونیاں یا ہونیاں رہیاں کہ دوئے انجمن تاجراں کسے کم نہیں آنی۔ کیا خیال ہے؟ اتھا چاہے بولو یا نہ بولو، لیکن یہ گل صحیح ہے یا غلط؟ صحیح ہے۔ سوال یہ ہے، اج اساں اس مقام پر لے گئے کہ اگر یہ کمے نہیں آنی، تو اج تساں کمے نہیں بناؤ۔ اج تساں نے ہتھ اختیار ہے اور اس تو آسان طریقہ کوئی نہیں ہے۔ اج تساں کی جمع کرنے نا سب تو بڑا مقصد یہ سی کہ اساں یہ بھی ذمہ داری الحمدللہ تساں کلیئر کیتی ہے، 22، 24 بندے کلیئر ہوئی گئے ٹریڈ اپنے۔ اساں بھی انشاءاللہ تساں نی مشاورت نال اج اس مارے بیٹھے ہاں، جس روٹ نال تساں لڑنا چاہنے ہو الیکشن، ٹریڈ وائز لڑنا چاہنے ہو تو ایک آسان طریقہ، 70، 80 بندے، اور بوجھ وی چانا انہاں واسطے آسان ہے کہ پورے شہر برتناں والا برتناں والے کی ڈیل کرسی، شوز والا شوز کی کرسی، المونیم والا المونیم کی کرسی، اسے طرح یہ معاملات چلسن۔ اور جب تک سارے ایکٹیو نہ ہوسو، یہ قدم نہیں چلنا۔ اساں ترے بندے جڑے ٹیم نے سن، ساڑے کولوں کسے سپیکر پر کھل تے گل کرنا یا بندیاں چ کرنا گل، کیونکہ اساں تھوڑے جے عملی بندے ساں، کیونکہ زیادہ عمل پسند آں کہ گل اوہی کراں جس نے پر عمل کری سکاں۔ کچھ دنیا ایسی ہے جڑی صرف گل کرنے نی عادی ہے، عمل نہیں کوئی۔ کیا خیال ہے؟ تساں انہاں کی بھی جاننے ہو تے اساں کی بھی جاننے ہو ذاتی طور پر۔ اس واسطے اج تساں کی اتھا تک کٹھیاں کری تاں آندا، جس طرح تساں نی رائے ہے، اوہی ٹریڈ ہن، اوہی ووٹ ہن۔ لسٹاں مکمل، تریاں ٹریڈاں نیاں لسٹاں مکمل ساڑے کول۔ اور اس نے وچ ہور مزید 10 دن دیتے جاسن کہ 5 تاریخ اگلے مہینے نی جتنے بھی ٹریڈ رہنے، انہاں واسطے ساڑی گزارش ہے کہ وہ اپنی اپنی نمائندگی جمع کران۔ اگر وہ جمع نہ کراسن، اس تو بعد وہ اس الیکشن چ حصہ ہننے نے حقدار ہیں یا نہیں؟ نہیں۔ وہ سارے کی ایکٹیو ہونا چاہیے نا۔ کہ میں کلا اپنی ذات نا کم اتنا چلی رہیا، میں تساں نی ذات نی خاطر لڑی رہیا، چوہدری جہانگیر تساں نی ذات نی خاطر لڑی رہیا، خواجہ شفیق تساں نی ذات نی خاطر لڑی رہیا کہ جیڑی وہ نمائندگی اساں گھندی سی، وہ تساں تک پہنچاں۔ تساں خود جانو، تساں نا کم جانا، کل اساں نہ کسے معاملے چ انوالو ہو۔ اور میں سمجھنا ہونا بھی یہ طریقہ کار چاہیے۔ اساں تو 10 سال لائی گئے، کیونکہ وہ اگر پچھلے 20 لائن، 10 تو اساں لانے، ہن تساں قائم کرنا ہے، تساں اس سسٹم کی بنانا کہ ہر 2 سال بعد ہے، تساں دے سامنے پریس کلب ہے، ہر سال بعد اس وچ الیکشن ہونا، بندے 18، 20 ہیں نو، الیکشن کری تے اپنا نمائندہ نواں قائم کرنا۔ تے اے انہاں نی ایکٹیویٹی ہے، ساڑی تے نہیں۔ اج اگر تساں اگے اپنا بنانا سسٹم تے تساں بنانا ہے۔ اگر تساں چ اتنی جرات نہیں، بھئی ٹائم نال بندہ پہنچی نہیں سکنا یا کوئی کم نہیں کری سکنا، تو پھر اتھے اسے طرح ہی ہوسی جس طرح ہون اگے ہے۔ یہ اج ماڑیاں کھلیاں گلاں۔ جس طرح ہونا، پھر اسے طرح ہی ہونا۔ یا اس کی بدلو، یا اس کی تسلیم کری کہ آہو جی ٹھیک ہے، جس طرح ہونا اساں کی قبول ہے، ہونا ٹھیک ہے۔ ہن دو ٹریک ہیں۔ اگلے مہینے نی 21 تاریخ، 21 جنوری کی اتوار بننا ہے۔ جس صورت وچ بھی الیکشن ہوئے، چاہے ون ووٹ ون شاپ ہوئے، چاہے ٹریڈ وائز ہوئے، ٹھیک ہے، ٹریڈ وائز ہوئے، ون ووٹ ون شاپ ہوئے، اساں نمائندہ جڑا اپنی طرفوں گھن تے ٹرے ساں، چوہدری شکور کی گھن تے ٹرے ساں۔ اے اعلانیہ ہے۔ اگوں کوئی ہور بندہ کھلنا چاہنا ہے، اگلے مہینے نی 5 تاریخ تک او اپنی پینل پورا مکمل کرے، لسٹ بنائی، مقابلے چ اچھا اعلان کرے تے میں الیکشن لڑنا۔ فرض کرو اسے طرح یہ جانا رہنا کم، کوئی بندہ اگے نہیں اچھنا، پھر کیا حال ہے؟ ماڑا تساں پر سوال ہے، جس طرح ساڑے نال اس ٹائم ہویا، 10 سال پرانی گل ہے، کجھاں بندے کی پتہ، کجھاں کی پتہ بھی نہیں۔ اس گلا میں ایک مین ثبوت دیتا ہویا، حاجی خالد صاحب زندہ ن، اللہ انہاں کی زندگی دے، انہاں کولوں تساں پچھی سکنے ہو۔ جس وقت وہ ایڈمنسٹریٹر بنے، انہاں میکی اے تصدیق دتی ہے، بھئی اس شہر نے اندر انجمن تاجراں نہیں ہے، تساں باضابطہ انجمن تاجراں بناؤ تاکہ اساں اس شہر نے معاملیاں کی حل کراں۔ ٹھیک ہے، اج تساں نی مشاورت ہے، سارے ٹریڈ وائز صدر بیٹھے ہو، سیکرٹری جنرل بیٹھے ہو، سینئر نائب صدر بیٹھے ہو، کہ روٹ دو ہی۔ ساڑے اعلان نے مطابق 21 جنوری کی بروز اتوار الیکشن ہوسی انشاءاللہ تعالیٰ۔ تساں کی یہ گل قبول ہے؟ ساریاں کی؟ روٹ جیڑا بھی بنی جائے، روٹ چ اساں کی بھی کوئی اعتراض نہیں، کیونکہ اے ٹریڈ، اے لسٹاں، اے ووٹ جتنا بھی ہے، اے تساں بنایا، تساں تو بہتر کوئی نہیں جانی سکنا کہ دکاندار کتنے۔ کیا خیال ہے؟ اساں آخاں ہن اساں کی میونسپل کمیٹی لسٹاں بنائی تے دیسی، یا اساں کی ڈی سی آفس تو لسٹ جاری کیتی جاسی، یا ایس پی آفس تو لسٹ جاری کیتی، کوئی بھی نہیں کر لگا۔ یہ سارا معاملہ اساں ہی اس کی کرنا اللہ نے فضل نال۔ کیا خیال ہے؟ تساں سارے اس گلا واسطے تیار ہو؟ ساڑی ذات پر کوئی شک شبہ ہوئے، ساڑا معاملہ کوئی ایسا تکیا ہوئے جس نی اساں نا کوئی نقص ہے تو تساں اعلانیہ اتھے دسی سکنے کہ یہ چیز اس طرح نہیں ہونی چاہیے، اس طرح ہونی چاہیے۔ اج قاضی صاحب تساں نے سامنے منشور پڑھیا، اس چیز تساں سارے قبول کیتا۔ مزید اس منشور، اس پیپر دے مالک تساں سارے ہو بیٹھے۔ اس کی اپ کرو، ڈاؤن کرو، جس طرح کی کرنا چاہو تساں اس کی کری سکتے ہو۔ یہ کوئی حتمی فیصلہ لکھیا نہیں گیا۔ کسے ٹریڈ نا کوئی بھی عہدیدار اچھی، اس نے اپنی مشاورت نال اس نے کمی یا بیشی وہ کری سکنا۔ یہ اختیار ہے تساں کی یا نہیں ہے؟ یہ سارا تساں سلیکٹ کرنا ہے۔ اپنی مرضی نال سلیکٹ کرنا ہے۔ اساں اے پھیرا مارنا ہوا جیڑا مارن لگے ہیں۔ اس تو بعد ایہہ جیہاں کماں چ حصہ نہیں گھننا، اس واسطے کہ دوئے کی بھی نمبر دینا چاہیے۔ تساں نے نال رہساں، جیڑی بھی ٹیم سلیکٹ ہوسی، جیڑا بندہ اگے آئیسی، اساں ترے جنے اس نے نال ہوساں۔ ساڑی جو ڈیوٹی لاسو، جو کم آسو کرنے واسطے تیار ہوساں، لیکن تھوڑی تبدیلی آننے واسطے ضروری ہے کہ کچھ جیہا آندا جائے، نویں ٹیم اچھے، کوئی سسٹم ہی بنے جس نے تحت سب تو بڑا ایک رولا ہے۔ اج جو بھی دو چو بندیاں بھی یہ گل آخی ہے کہ اسی میٹنگ بلاؤ۔ میں کہا جی ماڑا حق نہیں بننا تساں کی بلاؤ۔ کیا خیال ہے؟ میں ہن اگر جنرل سیکرٹری ہاں تو سابق، میں ہن جنرل سیکرٹری، ٹیلر یونین الیکشن کرانے سے بعد وہ مہر لگی گئی۔ میں جنرل سیکرٹری کون نہ رہیا، جو جہانگیر صاحب سینئر نائب صدر نہیں رہے، خواجہ شفیق صاحب صدر نہیں رہے۔ اساں تسلیم کرنے اتھوں سارے نہیں ہے۔ ایسی دنیا جی تسلیم کرنے واسطے تیار ہی نہیں ہے۔ کیا خیال ہے؟ لیکن اساں ترے جنے تسلیم کرنے اتھوں اس طریقے ہے۔ اور تساں نی تنظیم سازی واسطے ساری جدوجہد کیتی ہے جیڑی۔ ساڑی ذات نال کسے جگہ تساں کی کوئی نہیں دسن لگا کہ ایسا ہی میری ذات نال کوئی کم سی جس نی خاطر لگے ہیں۔ کیونکہ 10 سال پہلے اسے طرح اساں ورک کیتا، دوڑے بھجے، دوڑے بھجی کری تے سارا سسٹم بنایا۔ چلو ہور گل ہے کہ کچھ ہویا یا نہیں ہویا، کچھ ہونا بھی ہے، کچھ نہیں بھی ہونا۔ لیکن جنرلی رائے بازار نے اندر جو میں تکی ہے نا، لوکاں نی جیڑی آواز تکی ہے نا جی، انہاں کچھ بھی نہیں پہنچا۔ یہی گل ہے یا نہیں؟ بے شک۔ کم سے کم اس گل کی تصدیق تو کرو کہ، صحیح گل۔ بازار نے وچ ہی یہی ہے جی، سارے نے رزلٹ زیرو ہے۔ اج اس زیرو کی ہیرو بنانے واسطے تساں کی سلیکٹ کرنے۔ 21 جنوری قبول ہے سارے کی؟ انشاءاللہ الیکشن لڑساں۔ چوہدری شکور ایک پینل پورا دیسی۔ تساں وچوں ہر بندے کی، ہر ٹریڈ نا جڑا سیکرٹری ہے، سینئر نائب صدر ہے، ہر بندے کی حق ہے، الیکشن لڑی سکنے ہو، مقابلے چ اپنے پیپر دئی سکنے ہو۔ اس تو بعد جو جو ترتیب اگے دین ہوئی، وہ دیساں۔ اور دوسری طرف فرض کرو، جیڑی ٹیم اس گلا پر لگی ہے جی، ون ووٹ ون شاپ، ون ووٹ ون شاپ میں ویسے ڈیٹ 21 رہنی چاہیے یا دو چار مہینے بننے چاہیے؟ یہ سوال پوچھاں۔ 21 رہنی چاہیے۔ 21۔ ڈیٹ 21 رہنی چاہیے یا ہاں بھائی نہیں، 6 مہینے دیو، 6 مہینیاں چ انہاں لسٹاں کی طرح چپڑساں چپڑساں، انہاں کی بلیک اینڈ وائٹ تو رنگین کرساں، یہ کرساں، وہ کرساں، وہ شرط قبول ہے یا 21 ہونی چاہیے؟ جنوری 21 کی الیکشن ہوسی، اگر کوئی مرد آئی گیا سامنے اس گلا واسطے بھی میں ذمہ داری چکنا، ون ووٹ ون شاپ نی، تو وہ کراسی 21 تاریخ۔ یہ ڈن ہے؟ اگر کوئی بندہ سامنے نہ اچھا ہے، اس گل کی قبول کرنے واسطے نہ تیار ہوا ہے، انشاءاللہ تعالیٰ تساں نی دعا نال میں چوہدری جہانگیر، خواجہ شفیق، اساں تریاں نی یہ ذمہ داری ہے، جیڑا بیڑا اندر ٹرے ہاں، تساں بہت پیارا رزلٹ دتا ہے، تساں نے رزلٹ ہے، میں کسے کول بھی نہ گیا ٹریڈ واسطے، میں نہیں کسے کی آخیا کہ ماڑا یہ ٹریڈ ہے، میں کسے کول لسٹ بنوا یا بنا، لسٹاں دتیاں ساریاں میں، او ماڑی ذمہ داری سی۔ قاضی اللہ دتا جی، یہ گل صحیح ہے یا نہیں؟ او ماڑی ذمہ داری سی، لسٹاں میں دتیاں کیونکہ میں جنرل سیکرٹری ساں۔ تساں نے پروسیس کرنا ماڑی ذمہ داری شامل ہے سی یا نہیں سی؟ او ماڑی ذمہ داری شامل سی۔ اور انشاءاللہ اساں اپنی ذمہ داری اسے طرح پوری کرنے کی کوشش کرساں، تساں اپنی ذمہ داری کی پورا کرنے کی کوشش کرو۔ اے معاملہ پہلے مہینے وچ، پہلے نہیں، دوئے دی یکم تک اساں تساں نی ٹیم کی ہار بائی باضابطہ جتھے تک جو پہنچان ہویا، الحمدللہ اساں کرساں۔ اس نے وچ کسے قسم نا کوئی سوال بندہ ماڑے نال کرنا چاہے یا کوئی گل کرنا چاہے تو بلا شک حاضر ہے وہ۔ 21 تاریخ الیکشن دے دوران جڑا بندہ صدر نی نامزدگی واسطے آسی، پہلے اس نے کول ٹریڈ نا عہدہ ہونا ضروری ہے۔ یہ چیز واضح کلیئر کر۔ اچھا، یہ قانون کیاں بنایا گیا سی؟ یہ قانون کیاں بنایا گیا سی کہ جیڑا بندہ الیکشن چ حصہ گھنا ہے، وہ کسے ٹریڈ نا عہدیدار ہونا چاہیے؟ اس نی وجہ یہ سی کہ اس بندے نال کم از کم 10، 20، 50، 100، 154، 120، 110 بندہ بیک پر ہونا چاہیے۔ یہ صحیح ہے یا غلط ہے؟ صحیح ہے۔ ایک جنرل الیکشن لڑن لگا انجمن تاجراں، جس نا 640 ووٹ نہیں آئے، تساں کی تصدیق تساں ہی دینے ہو، اساں کی آنی چاہیے کہ اساں 640 ووٹ گھنتے اتھا بیٹھے ہو تساں سارے۔ یہ گل صحیح ہے یا غلط؟ صحیح ہے۔ 640 بندے کولوں تساں پھری تے رائے گھنی، چاہے الیکشن ہویا، ایک ٹیم نا باقیاں ساریاں بلا مقابلہ بھی اگر سلیکٹ ہوئے ہو تو او گئے ہو انہاں بندیاں کول۔ اج جتنے ٹریڈ بیٹھے ہو، میں یقین نال ایہہ گل آخی سکنا کہ کوئی بھی ٹریڈ ایہہ گل نہیں آخی سکنا کہ میرے تکر کوئی بندہ نہیں آیا جی، میرے کول کسے رائے نہیں گھندی جی، میرے کول کسے پچھیا نہیں۔ فیر ایک اصول نے تحت کہ جیڑا بندہ اس بازار نے صدر واسطے الیکشن لڑی رہیا، اس نے واسطے ضروری ہے کہ کسے بھی ٹریڈ نا او صدر وے، سینئر نائب صدر وے، جنرل سیکرٹری وے۔ اس واسطے کہ اج تساں نے سامنے الیکشن ہوئے کونسلر نے، اس چکسواری نے اندر 11 اس میونسپل کمیٹی کونسلر بنے، 11 کونسلر بنے۔ اس تو بعد ایڈمنسٹریٹر بنایا گیا۔ پہلے وہ کونسلر بنے تو پھر ایڈمنسٹریٹر بنیا کہ ڈائریکٹ وہ بندہ آئی گیا۔ یہ بھی تساں نال پالیسی تے سیاست ہے کہ جی ہر بندے کی اجازت دتی جائے الیکشن لڑنے، کس طرح دتی جائے؟ اچھا بھائی، میں تاجر ہی نا، میکی کس طرح تساں قبول کرن گئے ہو میں الیکشن لڑاں؟ اس نے باوجود اگر تساں میکی الیکشن واسطے موقع دینے ہو لڑ، تساں میکی ووٹ بھی دینے ہو، پھر اس قوم نا اللہ ہی حافظ ہے، میں تو کچھ نہ کری سکنا۔ کھلی تے کیتیاں، 2 مہینے پہلے جڑا پروسیس چلایا، اج اس نا تساں کی رزلٹ دے رہے ہیں الحمدللہ۔ او تساں سارے بیٹھے اور تساں ہی یہ طریقہ کار پسند کیتا۔ چند لوگ اس شہر نے دو کری گھنو، چار کری گھنو یا 10 کری گھنو، اور میں یقین نال اللہ نے فضل نال یہ گل آخی سکنا کہ انہاں لوکاں نی 10 تکر گنتی تساں پوری نو کری سکنے۔ جڑے تنقید کری رہے، وہ تنقید کیاں کری رہے؟ اپنی ذات واسطے کری رہے، انہاں کی کوئی بازار نال دلچسپی نہیں ہے۔ یہ صحیح ہے؟ میں ایک کھل تے بانا، تساں چوں بانا کوئی بھی نہیں، تساں چوں کوئی بھی نہیں بولنا۔ وہ مولوی ہوراں نا حساب ہے بھئی یہ جنڈ جیڑا نا بڑا گند پانی ہے، یہ کپی اوڑو، ہاں، کپی اوڑو۔ ہے نہیں جی، اس نے نال تو بیر بھی لگنے۔ رہن دیاں، حساب وہ ہے۔ ماڑا صرف مشن اس قوم کی زندہ کرنا ہے۔ با خدا، اللہ دی ذات کی حاضر ناظر جانی تے گل آخنا، تساں بھی بڑی عزت شہر دتی ہے۔ اتنی عزت، میں 25 سال تو کاروبار کری اور الحمدللہ تساں ساتھیاں دی دعا نال کسے شخص کی میں نہیں اپنی مرضی کرن دتی، چاہے کوئی سرکاری ہویا، چاہے نیم سرکاری ہویا، چاہے کتنا بڑا وزیر ہویا، میں نہیں اسی اپنی مرضی کرن دتی۔ میرے واسطے عزت کافی ہے۔ اور اج اس مقام پر اس کی عزت کی قیمت میں سائیڈ پر ہوئی جاتی ہے۔ آخنے سیانے کہ میلہ پرے چھوڑ دیو، اینڈ نہ تکو۔ یہ اینڈ تکسو تے خراب ہوسی۔ ہمیشہ میلے کی پرے چھوڑ دیو۔ میں اپنی ٹیم نال اج اس میلے کی پرے چھوڑنا چاہنا اور تساں کی شاد باد تکنا چاہنا۔ تساں نی ہر ممکن کامیابی واسطے اساں جدوجہد جتنی آسو او کرنے واسطے تیار ہاں، لیکن ریکویسٹ یہ ہے اپنے آپ کی تھوڑا زندہ کرو۔ یہ گلاں جڑیاں ہوٹلاں پر بہی تے کرنے ہو، دکاناں پر بہی تے کرنے ہو، یا مختلف مقامات پر بہی تے کیتیاں جانیاں، ایس مجمع چوں اٹھی اگے علیحدہ علیحدہ اپنے اپنے سٹیشن جنہاں پر جی تے بہنا، اتھے پھر اساں کیا کرنا، کیسرائی کرنی ہے۔ فلانے اے آخی، ٹمکانے او آخی، اے نہیں سی ہونی چاہیے، او ہونی چاہیے سی، او نہیں سی۔ اے گل نہیں۔ سب تو پہلے منافقت ختم کرو، اگر اس معاشرے کی بنانا ہے تے۔ یہ چاہنے ہو کہ یہ معاشرہ بنایا جائے، اور تاجر کسے بھی معاشرے نے اندر ایک ریڑھ نی ہڈی اتنے معنی رکھنا، رکھنا یا نہیں رکھنا؟ ریڑھ نی ہڈی نا معنی رکھنا ہے۔ جس طرح جسم وچ ریڑھ نی ہڈی ہے، تاجر اسے طرح ہونا۔ یہ تساں ہی اس سسٹم کی بدلنا ہے۔ الحمدللہ، کوئی بندہ ایسا نہیں تھا ماڑے اندازے بیٹھا جڑا 2-4 ہزار نی پرفیوم نہ لائی تا اچھنا ہویا بازار۔ ایک بالکل غیر ضروری چیز ہے، ہے کہ نہیں؟ بالکل غیر ضروری۔ اسلام پابند کیتا، یہ نہیں استعمال کر، عطر کر۔ لیکن لائی تا اچھنے، سوٹ 10-10 ہزار نا لاساں، بوٹ 15-15 ہزار نے لاساں، ہر روز کوشش کرساں جیکٹ، کوٹ، کوئی چیز نویں وے۔ تے اگر معاشرے نا یہ حال وے، ماڑا تے نہیں ضمیر اس گلا کی اجازت دینا کہ میں اتنا سج دج کراں یا میں یہ کچھ کراں۔ تساں نے ویسے کہہ رہا ہے، کیا خیال ہے؟ سب تو بڑی خوشبو میرے اندر کیسی ہے؟ میرے اخلاق کی۔ میری پہچان نہیں، بڑے چھوٹے نہیں، میرے شہر نے کس طرح ہوئی رہیا، کیا ہوئی رہیا، کیا میں کرنا، کیا نہیں کرنا۔ اگر میں وہ پہچان ہے انہاں چیزاں نی، تو میں سمجھنا میری سب تو بڑی مہک تے وہ ہے۔ اگر یہ نہیں ہے تو زیرو ہے۔ اج تساں کی جمع کرنے نا سب تو بڑا مقصد یہ ہی سی، ایک الیکشن نی ڈیٹ اعلان کرنا، کیوں کہ 23 ٹریڈ ساڑے کول پہنچی گئے۔ اگر اور کوئی نہ بھی اچھا ہے تو اساں کول اکثریت ہے یا نہیں ہے؟ الیکشن واسطے ساڑے کول اکثریت ہے۔ اگر 30 وچوں 23 ساڑے کول، ست نہیں، تو الیکشن تو اساں جیتی گئے، ساڑا مشن تو پورا ہوئی گیا۔ ہن جڑی تساں نال کیتی ہے زبان، 21 جنوری کی اگر زندہ رہے تو انشاءاللہ تعالی تساں جو جتنے مرضی ٹریڈ آئی جان، ساڑا کسے واسطے کوئی اعتراض نہیں، دو وین یا ترے وین، اے تساں نی صوابدید ہے۔ اساں نا کم ہے اس ٹائم پر جائے تاں او پروسیس اللہ نے فضل نال کرنا، اور انشاءاللہ کرساں۔ مزید کوئی سوال جواب کرنا چاہے اس حوالے نال تو بے شک کری سکنا۔ السلام علیکم سارے دوستو، یارو، سنگیو، ماڑا سلام سارے کی۔ سوال یہ ہے کہ جیڑی مرکزی انجمن تاجراں میٹنگ بھی ہوئی ہے، انہاں کول ایک بیٹھک رہنی ہے، او کلیئر کری، انہاں کی جیڑا ٹائم ہے، انہاں آخو جی اگر تساں کرانا چاہنے ہو ون ووٹ ون شاپ، تے پھر ساری ذمہ داری انہاں کو سٹو، جیڑی ساڑی محنت او ضائع نہ ہوئے۔ اساں ٹریڈ بنائے، انہاں سارے بندیاں محنت کیتی ہے۔ اج اگر اساں یہ سارا چھوڑ دیاں، انہاں نے گلا پہ لگی جاں، یہ بھی ساڑے نال زیادتی ہے۔ تے جے او ون ووٹ ون شاپ کرنے، پھر ذمہ داری کرنا، اساں اس واسطے تیار ہیں۔ پر 21 تاریخ ہونا چاہیے پھر۔ ہاں، 21 تاریخ جیڑی ہے وہ دیکھو، ڈیٹ جیڑی اعلان ہوئی ہے نا، اس نے جے کم از کم ماڑے اندازے 25 دن باقی ہے، 3، 4 دن اس مہینے نے اور 21 دن اگلے مہینے نے۔ اتنا بڑا پروسیس کوئی بھی نہیں حاجی صاحب کہ جیڑا آخاں وی جس نی وجہ تو یہ ڈیلے کیتا جائے۔ فرض کرو اگر یہ ڈیلے کیتا جائے تو پھر انہاں نا مشن، او وین یا میں یا کوئی بھی وے، پھر اس نا مشن کیا ہے؟ بھئی یہ چلے نا سسٹم۔ پھر یہ تساں پر ڈیپینڈ ہے، تساں چلانا یا اسی کھلانا۔ اعلان ہوئی ہے ڈیٹ بھائی، میں پہلے کلیئر کیتا ہے کہ 21 جنوری کی الیکشن ہوسی، روٹ جیڑا مرضی ہے، اساں کی نہ اس روٹ چ اعتراض ہے، ون ووٹ ون شاپ، کوئی اعتراض نہیں۔ اگر وہ آئی جانے، یہ گل آخنے نے ون ووٹ ون شاپ کراساں، ذمہ داری ساڑی جگہ، اساں سارا سسٹم کرساں تو اساں اس طرح کرساں۔ کیا خیال ہے؟ بندے تو اساں وہی بیٹھے ہیں نا، اساں اس طرح ہی کرساں۔ فرض کرو جس طرح پچھلی دفعہ ساڑے نال ہویا، کوئی اے جہانگیر صاحب بیٹھے، پہلوان ہور بیٹھے، اساں الیکشن واسطے نعرے مارنے رہے، کوئی بندہ آیا ہی نہیں۔ تے دوئے دیہاڑے پھر شملہ کھلا ہے، میں مرکزی ہاں۔ پتہ نہیں وہ مرکز کیڑا یارا۔ سر جی، اساں یہ بھی آنے نا، سارے ٹریڈ ایک منٹ، اس مرکز تو علاوہ عابد صاحب، سب تو جڑی بڑی بات ہے، کوئی انہاں اللہ جانے کیڑی جو حکومت لکھائی تاں آندی ہے جڑی اجے مکنی نہیں لگی۔ ایک سوال ہے۔ ایک سوال اور۔ کیا خیال ہے؟ یہ قاضی ہوراں نے کہ اس لیے اگر وہ ون ووٹ ون شاپ کرنا ہے، انہاں کول ٹریڈ انہاں بنائی ہی کونی، اپنے ایک سیکشن چوں صدر ہی کونی، نہ سیکرٹری، نہ نائب صدر، اس نا کیا حل ہوسی انہاں نا؟ کس طرح گل ہوسی؟ یہ نہیں، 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 پتہ ہے کہ ہن زیادہ ہے، تھوڑا جہا۔ سوال ہے، ایک منٹ، ایک منٹ۔ سر جی، جڑا اگر ٹریڈ بنیا، اس بازارے نے اندر بنیا نا، اس چکسواری نا، تے جے او باہرلے کال کنے بازاراں نا ٹریڈ دا اتھا نہیں آن لگے، ساریاں دکاناں چ شاپاں نے۔ اگر تساں رضامند نہ سارے ٹریڈ والے اس نے پر فرض کرنے الیکشن کی، الیکشن ہر سال بعد ہونا ہے، اور جڑی 21 تاریخ دتی ہے نا، اگر فرض کرنے ون ووٹ والا 21 تاریخ ہی ہوگا، اگر تاریخ ہوا اس۔ تساں اٹھی جاؤ جی، تساں نہیں منظور تو تساں اٹھی کرو۔ اج ہن یہ گل آخاں، پھر سارے مطلب فرض کرو۔ جی، اجازت نی گل ہے کہ 21 تاریخ ون ووٹ بھی ضروری ہے، تے ٹریڈ نا بھی ضروری ہے۔ اگر اچھنا اس پہلے بندے ٹائم ہے نا 25 دن نا، سارے اچھن فرض نے۔ اگر تساں چوں کسے کی منظور ہے 21 تاریخ یا لیٹ کرنا چاہنے ہو، تساں کی نہیں منظور۔ یہ تساں پر ڈیپینڈ ہے۔ تساں پر ڈیپینڈ ہے نا۔ یہ تساں نی مرضی ہے۔ گزارش یہ ہے، جی تساں گل کیتی ہے، اس نا ایک آسان لفظاں چ جواب ہے کہ اتھے الیکشن بھی ہونے ہیں، بلدیاتی بھی ہونے ہیں، جنرل بھی ہونے ہیں۔ بلدیاتی نا تو قانون طریقہ یہ ہونا کہ اگر لسٹ وچ ناں ہے، ووٹر لسٹ وچ، او الیکشن وچ حصہ بھی نہیں سکنا۔ ساڑے کول اگر انہاں نے ووٹر لسٹ وچ ناں کسے ٹریڈر نا ہے تو حصہ نہیں سکنا، کوئی اوپن مانیا نہیں، ون ووٹ ون شاپ کری سکنا۔ اوپن ہونا۔ نہیں قاضی جی، جڑا ٹریڈ سارے چکسواری نے سارے۔ سنی لو نا، میں ٹریڈراں نی گل کر رہا۔ انہاں نیاں دکاناں ہے نا انہاں وچ جڑیاں شامل ہن۔ جیڑی میں اوہی گزارش کرنا، بازار نی جیڑی دکان رجسٹرڈ ہوئی جاسی نا لسٹاں وچ، اے لسٹاں ساڑے کول موجود ہیں۔ اے خالی شارٹ کٹ نے، انہاں نے پنے بہت سارے بننے سن، اس مارے اس سارے نہیں کڈے، ایک ورقے پر کڈے۔ اگر انہاں وچ کوئی اچھنا، ٹریڈ وچ اچھنا یا لسٹ وچ بھی اچھنا، پھر بھی ہونا، لسٹ وچ نہیں تو پھر نہیں۔ نہیں سر جی، میں نا اگر میں ہاری ساری تھوڑی جی گل سنی کنو سر جی، اگر برتناں نیاں دکاناں چکسواری وچ، تو برتناں نیاں ساریاں شامل ہن، ایک مثال میں بانا، اگر کپڑے نیاں دکاناں تو ساریاں شامل ہن، او دکاناں شامل نہیں ہوئیاں انہاں وچ۔ او جی، تساں کیاں اس پاسے جانے ہو، صاحب بانے۔ او مرکزی ووٹ تے ہوسی۔ میری تھوڑی جی گزارش ہے ایک، یا کہو کہ رائے ہے۔ سب تو پہلے تو گل یہ ہے کہ اس گلا کی اتھے اج ہی مکائی اوڑو۔ اج ہی ساری ماڑی رائے ہے کہ اج ہی ختم کری اوڑو کہ ون ووٹ شاپ ہوسی یا تاجراں نے الیکشن ہوسن، ٹریڈ وائز ہوسن۔ میری سمجھ وچ ہے جسلے ٹریڈ وائز الیکشن ہوئی رہے نا، وہ دراصل ون ووٹ ون شاپ ہی ہے۔ اس نے پہلے بیان کیتا ہے کہ کوئی ٹریڈ ایسا نہیں جڑا جس اپنے ٹریڈ نے دیگر بندیاں کولوں اپنی مینڈیٹ نہ گھندا پیا۔ جسلے مینڈیٹ گھندا آئی گیا، انہاں نے طرفوں اس کی اختیار آئی گیا۔ ایک تو اس ٹریڈ نا صدر ہوئی گیا، نمبر 2 وہ مرضی الیکشن واسطے اختیار گھندا آئی گیا۔ اس گل کی اتھا ختم کریے بس۔ ٹھیک ہے، ون ووٹ ون شاپ جڑا ہے نا، ڈائریکٹ اساں کراچی تک ٹریڈ نی 10 دکاناں تے ہیں۔ جیڑا بندہ انہاں 10 دکاناں نا صدر نہیں بنی سکنا، جنرل سیکرٹری نہیں بنی سکنا، سینئر نائب صدر نہیں بنی سکنا، یا انہاں 10 دکاندار اس نا اعتماد نہیں کرنا، یا انہاں کولوں جانا گوارا نہیں کرنا، یا نہیں جائی سکنا، او بندہ آخے کہ میں 800 بندے نی، 1000 بندے نی نمائندگی کرساں، یہ گل فضول ہے۔ ٹھیک ہے، اسے پاسے وقت گیا ہے۔ دوئی گل یہ ہے کہ میں گزارش کرنا چاہنا، 25 دن ٹائم تھوڑا آ، بڑے الیکشن واسطے 25 دن ٹائم تھوڑا آ۔ اس اج تم مینج کری سکسو تو 5 دن تک نہیں کر سکو۔ کس طرح؟ ایک تے ٹریڈ جیڑے پورے کرنے سے پہلے لگ جان 5 تاریخ نا، زیادہ ٹائم ہے۔ ٹریڈ پورا کرنے چ ایک دن لگنا، دو دن لگنا۔ بڑے ٹریڈ ہوئی گئے، باقی جیڑے ٹریڈ رہی گئے، کوئی بڑے ٹریڈ نہیں رہی گئے۔ اج تاریخ ہوئی گئی 27، 31 تک ٹائم دیو تساں، جیڑے باقی ٹریڈ مکمل ہونے، وہ ٹریڈ مکمل ہوئی جانا۔ 31 کے بعد تساں کیا کرو کہ اگر جیڑا مرکزی الیکشن ہے، اس نا شیڈول اناؤنس کرو۔ اس نے شیڈول نا طریقہ کار ہوسی، پینل سامنے ایسا دو چار دن اس جمع کروانے نے، نمبر خلاف ہوسی، واپس ہوسی۔ پھر نمبر 3 جیڑی آخری گل ہماری یہ ہے کہ جیڑا مرکزی الیکشن ہے، وہ خالی صدارتی الیکشن نہ ہوئے، وہ پورے پینل نا الیکشن ہوئے۔ مطلب مرکزی الیکشن سکول صاحب کروا رہے ہیں، سکول صاحب اپنی پوری باڈی شو کرتے ہیں۔ اس نے وچ کم عہدیدار ہونے ست ہے۔ ستاں نا الیکشن ہویا تو کم ٹھیک ہے، کہ کم از کم جس طرح ٹریڈ وائز تریاں نا الیکشن ہویا نا، ترے نہ آئے نا، اس طرح انہاں تریاں نا الیکشن ہونا چاہیے۔ یہ ساری ترتیب بالفرض ہے، میں سمجھانا ہے کہ سکول صاحب نے ٹریڈ نے ترے بندے نے، یہ صدر خود بننے نے، پھر انہاں صدر گورنمنٹ دا شو کرنے نے، جنرل سیکرٹری گورنمنٹ دا شو کرنے نے۔ اسی طرح دوئے ٹریڈ والا بندہ بھی ترے عہدیدار شو کرے، ترے عہدیداراں کی ووٹ لبھن۔ بالفرض سکول صاحب صدر منتخب ہوئی جانا، جنرل سیکرٹری دوئے پینل دا منتخب ہوئی جانا آیا، انہاں دوواں چلنا پیا۔ جمہوری طریقہ اس طرح ہونا آیا، جس باہر الیکشن ہونے ہر جگہ، بالکل۔ ہونا خالی صدر ووٹ نہیں گھننا، تے ہر عہدیدار ووٹ گھننا اچھنا آیا۔ ٹھیک ہے؟ بھائی صاحب، میری یہ رائے ہے کہ جڑا مرکزی الیکشن ہویا، اس نا یکم تو بعد فوراً شیڈول اناؤنس کرو۔ شیڈول اناؤنسمنٹ تو بعد جڑا بندہ امیدوار ہویا، امیدوار اپنا پورا پینل شو کرے۔ اس نے وچ کم از کم ترے جڑے عہدیدار ہیں، وہ لازمی ووٹ گھنن۔ بالکل۔ یہ اس طرح ہی۔ گزارش یہ سی کہ اگے تھوڑا جہا شیڈول رکھیا یہ سی کہ 5 تاریخ تک ٹریڈر مکمل کرو، کیونکہ ساڑے کول صدر، سینئر نائب صدر ٹریڈر نے، لیکن انہاں نی لسٹ کونی، انہاں نے ووٹ کتنے، اتھے وہ بھی چیزاں موجود ہیں۔ دوسرا یہ رکھیا سی کہ 10 تاریخ اساں اپنے ذہن چ رکھیا سی کہ کاغذات نامزدگی رکھی سی، تے تساں کاغذات نامزدگی جمع کراسو۔ اے اس اگے جڑا پڑھیا، اس نے وی یہ سنایا کہ کلے شکور نا یا کلی صدارت نا الیکشن نہیں ہونا، ستاں عہدیاں نا الیکشن ہوسی۔ ستاں عہدیاں چ ہر بندہ حصہ ہی نہیں سکنا۔ وہ اسا طرح ہی ہے، بالکل اسا طرح جس طرح الیکشن شیڈول، شہزاد صاحب بڑی اچھی گل کیتی ہے۔ جس لے اساں کول درخواستاں آئی جاسن، سسٹم آئی جاسی، مقابلے چ پینل آئی جاسن، اس تو بعد اساں، اس تو پہلے اساں 5 تاریخ رکھی سی، اساں نا ذہن سی 7 تاریخ اساں ایک پریس کانفرنس کرساں، اس نے اساں پورا شیڈول دیساں وی اس طریقے نال ہوسے پئے۔ اے وی تھا بیا سی، اگر کوئی بھی پینل سامنے اچھنا، او وی سامنے آئی جائے، اپنے کاغذات نامزدگی کرے۔ اچھا طریقہ اور اچھا جمہوری طریقہ جڑا شہزاد صاحب دسیا، اسا طرح اساں وی پلان رکھیا، انشاءاللہ تعالیٰ اسا طرح کوشش کرساں، لیکن تساں نی رائے درکار۔ ظاہر ہے، کیونکہ سارا ڈیپینڈ تساں پر ہے۔ ہاں، لیکن نا، وہ تو اتنا سیدھا۔ باقی بھی بلا جس نے ذہن چ جو گل اچھنی ہے، یہ ساڑا ایک اج پلیٹ فارم ہے، اٹھی بہو یارا، کوئی اساں نے اج صرف اکٹھا ہونے نا مقصد صرف یہی ہے۔ کیا خیال ہے کہ تساں نی مشاورت نال کہ کس طریقے نال تے کیا ہونا چاہیے؟ جے جس طرح شہزاد صاحب گل کیتی ہے۔ جی، یکم پر رکھو۔ زیادہ لمکانے نا فائدہ کوئی نہیں۔ یکم اے؟ ہاں، 1 جنوری۔ یہ تو بہت کلوز ہے۔ یہ بہت کلوز ہے۔ اج 27 ہے۔ قسطاں جڑیاں نا، یہ 1 تک۔ یہ پتہ ہے کہ پروسیس ہے۔ نالے دوئی گل میں 21 تک کیاں کھڑی ہے، ویسے ماڑا 5 تاریخ تک پروگرام سی، اس مہینے نی 5، لیکن 21 تک کیاں کھڑی ہے۔ شہزاد صاحب، شہزاد صاحب غور فرماؤ، ساڑا پروگرام سی 5 تاریخ تک الیکشن کرانے نا، کیونکہ اس گلے تھی نی دنیا جڑی ہے نا تھوڑی متنفر ہے کہ بانے کچھ ہور نے دنیا تے کرنی کچھ ہور ہے۔ یہ صحیح گل ہے یا نہیں؟ بھائی ہن یہ ممکن نہیں نہ ٹریڈ بنائی چھوڑے، یہ ممکن نہیں اگے الیکشن ہوئے نہ ہوئے، یہ ہے وہ ہے، 100 بندے نے دماغ چ یہ گل اچھنی ہے، ٹھیک ہے نا؟ صحیح۔ اس کی اگر 21 تاریخ تک کھڑیا تو اس نی وجہ صرف یہ ہے، وہ جڑی ون ووٹ تے ون شاپ والی۔ ٹھیک ہے، ون ووٹ ون شاپ والی۔ بھائی اگر اس طرح کرنا چاہنے تو اساں تو جانا اس روٹ پر ہے نا جی، کیا خیال ہے؟ اساں نا کوئی روٹ اور نہیں، لیکن اس کی 21 تاریخ تک کمپلیٹ کری، اس شہر کی رزلٹ دینا۔ تکو ٹیلر یونین الیکشن ہویا نا، اتوار والے دن الیکشن سی، اتوار والے دن صبح 8، 8:30، 9 بجے تک یہ گل گونجنی رہی ہے، اس شہر نے اندر یہ الیکشن نہیں ہونا۔ یہ ہے یا کوئی اور ہے؟ یہ تساں ہی سنیاں تے تساں ہی سنائیاں۔ کہ اے الیکشن نہیں ہونا جی، اے الیکشن نہیں ہونا۔ ساڑے واسطے شہزاد صاحب ایک محاذ نہیں ہے، دو، ماڑی گل سنی نو پھر جواب دیا۔ ایک محاذ نہیں، ایک تے قبضہ گروپ کولوں جان چھڑانا محاذ او ہے، ایک تساں نی سلیکٹنگ کرنی، تساں کی سسٹم چ آننا، سارا کچھ کرنا، اے دو محاذ ہوئی گئے۔ ایک دفعہ جلے سسٹم بنی گیا، فرض کرو اگلے سال تساں کی اے دشواریاں نہیں ہونیاں، کیونکہ اے سسٹم بنی جاسی۔ اس واسطے اساں اس کی جتنا جلدی ممکن ہوئے نا، اس کی ٹائم اتنا نہ دینا چاہنے۔ انہاں واسطے 20، 25 دیہاڑے دتے، اگر 20، 25 دن اگے کیتا، صرف انہاں نے اس چاہت پر اگے کیتا کہ اساں اس کی 21 تاریخ تک گھنی گیاں، 20، 25 دن بے شمار ہیں، ٹھیک ہے۔ دوسرا، اگر او روٹ اختیار کرسن، انہاں نال بہی تے سیٹنگ کرساں، اپنی ساڑے کول لسٹاں ہی موجود ہیں۔ اس تو پیارے ووٹ تو تساں ہور کوئی لکھی نہ سکنے، جڑے اپنے ہتھاں نال لکھے نے، اپنے اپنے ٹریڈ نے لکھے نے۔ اس تو پیارا ہور فرشتہ کیڑا ایسی جڑا آنی تو ووٹ لکھسی؟ اس واسطے ماڑی ریکویسٹ ہے کہ ایک واری ہمت کری اس کی منزل تک کھڑو، کیونکہ بہت مشکل لگی رہی ہے میکی۔ جیڑی میں تساں کی حقیقت دساں، دو بندے، ایک چوہدری جہانگیر، ایک میں، اس سارے کی اگوں فائٹ کری ہے۔ اے تساں کی اندر خانے ویسے بھی پتا ہے، ہر بندے نے دلے کی پتا بھئی کون کیا کری گیا۔ کیا خیال ہے؟ ساڑی سب تو بڑی خواہش ہے کہ اس کی ایک باری منزل پر کھڑا، اس کی منزل پر پہنچا، باقی سیٹنگ جس طریقے نال دینی ہے، ترتیب جو بھی دینی ہے، اس نے واسطے حاضر ہاں۔ 21 تاریخ اگر الیکشن ہوئی جانا تو اگلی یکم تک تساں اس سسٹم کی کیری آن کری سکنے ہو سارے۔ یہ گل ہے یا نہیں؟ 10 دیہاڑیاں چ باضابطہ طور پر تساں اپنا سسٹم کری، 1 فروری کی تساں نا سسٹم چلنا ہوا ہے۔ اس کی لیٹ کرنے نے آکھیا میں نہ، کیونکہ میں 5 تاریخ تک سی کام۔ لیکن چلو، 20، 25 دن وچ وہ اچھنے، وہ بھی بائی کہنے کہ چلو انہاں نال بھی جو معاملات سیٹنگ ہونی ہے، جس طرح ہونی ہے، کیونکہ جو کچھ بھی ہے، جس طرح بھی ہے، لیکن ہن ہے تو وہ بھی ساڑے چ بھی۔ کیا خیال ہے؟ سر، معذرت نال، جڑے تساں نے مذاکرات چلی رہے، تساں سارے کی بریف کرو اس نے متعلق۔ ساڑے مذاکرات انہاں دو گلاں پر۔ ساڑا یہ مذاکرات ہوئے انہاں نال کہ او آنے جی ون ووٹ ون شاپ۔ ٹھیک ہے، اساں انہاں کی یہ گل آخی ہے، ون ووٹ ون شاپ نی ذمہ داری تساں نی۔ ٹھیک ہے، یہ تساں نی ذمہ داری ہے، تساں کرانا سارا کچھ جو بھی ہے۔ یہ اگر ٹریڈ پر جاسو تو یہ ساڑی ذمہ داری ہے، یہ اساں کراساں اور انشاءاللہ اس کی کلیئر کراساں۔ ہن اس نے وچ معاملہ کیا ہے؟ یہ گل تو ساڑی انہاں نی ہوئی گئی، جمعے ساڑی انہاں نی میٹنگ ہے، اس نے پر اساں جواب دینا ہے۔ معاملہ یہ ہے، یہ ون ووٹ ون شاپ والا جڑا انہاں نے نعرہ نا، اس کی وہ بہت سارا لمبا کرنا چاہنا ہے۔ جڑی حقیقت تساں کی دساں، جڑا انہاں نے دماغ چ ہے کہ اس ون ووٹ ون شاپ کی 2، 4 مہینے لائی چھوڑاں، 5 مہینے لائی چھوڑاں، 6 مہینے کراں، لیکن اس طرح کراساں۔ اور یہ ڈیپینڈ تساں پر ہے، میں نہ ووٹ دینے والے، نہ الیکشن لڑنے والے چ اساں کوئی شامل نہ۔ چاہے اس کی 6 مہینے لمکائی رکھو، چاہے جتنی محنت کیتی ہے، جس طریقے نال جدوجہد کیتی ہے، اس کی 10، 15 دیہاڑے نے اندر اندر ماڑے اندازے تساں فارغ کرنا چاہیے۔ ٹھیک ہے، چاہے انہاں نے ووٹ ہوئے یا نہیں ہوئے، وہ اپنی یونین وچ، اپنے دکانداراں کو، اپنے شعبے کو، سارے کو مشورہ نہیں، بعد نہیں، انہاں نے سلیکٹ کیتا تو آئے۔ وہ ون ووٹ، ون شاپ کلیئر ہوئی گیا۔ باقی جتھے تک رہیا معاملہ، ہن جڑے ٹریڈر بنی چکے، انہاں نا ایک صدر ہے، ایک نائب صدر ہے، ایک جنرل سیکرٹری۔ ووٹ اس نے۔ ہاں، اگر کسے شعبے اعتراض ہے، ہونا لگیا جی، اساں جو شکور کی صدر نامزد کرنے ہیں، اساں اس کی سپورٹ کرنے ہیں، ووٹ کرائی سکنا، شعبے نے کرائی سکنا، چاہے ووٹ وہی بندہ لڑسی، الیکشن وہ لڑسی جڑا شعبے وچ ہے۔ حصے دار۔ ون ووٹ ون شاپ بھی ہوئے، قانون یہی ہو۔ ٹریڈ وچوں ہوسی، چاہے وہ پھر ہو گیا، جس مرضی تساں نہ ہوئے، دوئی نہ ہوئے، تری نہ ہوئے۔ تو کوئی ایک طریقہ کار ہے۔ ٹریڈ نہ، پہلے دیکھو، اساں نے ٹریڈ فرض مطلب گارمنٹس نا ٹریڈ بنی گیا، سمجھی گئے؟ اس ٹریڈ وچ جچر جیاں، مثلاً میں فرض مالک عظیم صاحب ہاں، میں ایک مثال دینا، اے آنے جی گارمنٹ میں صدر نے واسطے اچھنا چاہنا، پر پہلے اپنے ٹریڈ کی تے بیٹ کرن نا، ٹریڈ وچوں ووٹ گھنی کے اپنی صدارت یا نائب صدر یا جنرل سیکرٹری نے عہدہ گھنی رہن، اس تو بعد وہ ون ووٹ ون شاپ نے واسطے کوالیفائی کری سکنا۔ اگر وہ کسے ٹریڈ وچ اپنے کی نمائندگی نہیں دلائی سکنا، تو ون ووٹ ون شاپ بھی اگر گھنا ہے، تو اسیں وہ قابل قبول نہیں ہے۔ اس مارے نہیں ہے کہ ٹریڈ نا اس نا مقصد کیا ہویا، ون ووٹ ون شاپ ہی ہویا۔ اگر ایک بندہ ٹریڈ نی نمائندگی نہیں گھنی سکنا، تو اسی 800 یا 1200 ووٹ نا نمائندہ کس طریقے نال اساں مقرر کری سکنے ہیں؟ شاہ صاحب بولن۔ نہیں، اساں ایہہ چیز ہے، ون ووٹ ون شاپ ہوئی گیا ہے، سمجھے؟ ون ووٹ ون شاپ نال ہی ایہہ ٹریڈ سارے بنتے ہیں۔ ماڑی گزارش ہے سر جی، کہ ماڑی گزارش ایہہ ہے کہ اساں تھوڑی جہی رانگ جائی رہے ہاں۔ پہلے تے گل ہے کہ تساں نے بقول ایہہ ہے کہ اکثریت اتھے بیٹھی ہوئی ہے۔ اگر اکثریت اتھے بیٹھی ہوئی ہے تے اکثریت نی رائے نا احترام ہونا چاہیے۔ اکثریت نی رائے میرے سمجھا وچ ایہہ ہے کہ جڑے اپنے ٹریڈ کولوں ایک لحاظ نال اختیار کنی تے اعتماد کنی تے اتھے پہنچی جائے۔ ٹھیک ہے، ون ووٹ جس طرح انہاں گل کیتی ہے، او گل فضول جی ہے۔ او گل توڑ چنگی دسنی کوئی نہیں۔ بالفرض کیڑا بندہ ہے، جڑا بندہ اساں تساں الیکشن کرایا ہے، 150 دکان سی بالفرض۔ 150 دکاناں تساں الیکشن کرایا، تساں کی پتہ ہے، تساں بخوبی جاننے ہو کہ کتنی تساں محنت کرنی پئی ہے، کتنی واری تساں ڈیٹاں اگے کیتیاں۔ ٹھیک ہے، تے کہنے ہو کہ پورے بازار نے الیکشن ون ووٹ ون شاپ پر تساں اتنے دناں چ کرائی سکنے ہو؟ ایویں اے کیا ہے کہ وقتی ٹال ٹپاؤ ہے۔ ٹھیک ہے، تساں کیا کری سکنے ہو کہ پہلے تے گل انہاں نے رائے نا احترام ہونا چاہیے، ساتھیاں سارے اگر رائے دینا اپنی کہ مطلب جس طرح ٹریڈ وائز الیکشن، اس طرح الیکشن چلنا چاہیے۔ دوئی گل ایہہ ہے کہ دوئی پارٹی کی اگر تھوڑا جہا تساں مطمئن کرنا یا گھر چھوڑی تے اچھنا آ، اس نا طریقہ کار ایہہ ہے کہ تساں 3، 4 دن نا ٹائم دیو، 5 دن نا ٹائم دیو، بھائی تساں کسے بھی ٹریڈ وچ نہ جاؤ۔ تساں کسے بھی ٹریڈ پر اعتراض ہے، اساں تساں تھوڑی سہولت بھی دینے تے تیار ہاں، تساں ٹریڈ وچ نہ جاؤ۔ پہلی گل ایہہ ہے۔ صحیح گل ہے۔ گزارش ایہہ کرنا چاہنا ہے کہ کم از کم 15 دن نا شیڈول، 15 دن پہلے شیڈول جاری ہونا چاہیے۔ 6 تاریخ، 21 تاریخ الیکشن ڈن ہے، 6 تاریخ الیکشن شیڈول اناؤنس ہونا چاہیے ہر صورت۔ اس تو پہلے پہلے جڑے معاملات وی ختم کریو۔ گل ہے جی، اے ون ووٹ ون شاپ جو کرنے ہونے سلسلہ، اے پہلے ہونا چاہینا سی گل۔ ہن تاں ٹریڈ بنی گئے نا، اے 22 بندے نہیں بیٹھے ہوئے، 640 بندہ بیٹھے۔ بے شک صحیح گل ہے۔ ٹھیک ہے جی، 640 بندہ بیٹھے ہے یا 1000 بندہ بیٹھے ہے۔ 1000 کری چھوڑو تساں، 1000 بندہ بیٹھے ہے، سمجھی کنو تے ون ووٹ ون شاپ نے ذریعے نال ہی آئے نا، اے تے پہلے گلاں سن نا۔ ہن فیصلہ کری چھوڑو چو شکور صاحب سارے ٹریڈ نے فیصلہ کیتا جو شکور صاحب کی صدر، اتھے کسے کی اختلاف ہے تے گل ختم کرو تے لما نہ کرو اس۔ صحیح گل ہے، یہ بھی صحیح ہے۔ ون ووٹ ون شاپ ہوئی چکی دی ہے تقریباً۔ ایک منٹ۔ یہ تو پہلے شہزاد صاحب، غور فرماؤ، سارے ساتھی جڑے بیٹھے ہو۔ 600 بندہ بیٹھے ہے۔ تھوڑا جہا۔ ہن گل یہ ہے کہ میں اگر حقائق بیان کرنا نا، اگلا آنا یہ بندہ ماڑے مخالف ہے۔ میں ایک حقیقت بیان کرنا، بھائی، اے چیز حقیقت ہے، ٹھیک ہے۔ 2013 وچ جس لے اساں ٹیم بنائی سی، اساں انہاں کی نمائندہ نہیں سی بنایا، کیونکہ وہ تاجر ہی نہیں سن۔ اساں انہاں نال کوئی گل نہیں کیتی، بات نہیں کیتی، کچھ نہیں کیتا، اس واسطے بھائی وہ تاجر نہیں۔ ہن جس طریقے نال تساں گل کرنے ہو، دو چار جگہ مختلف میسج بھیجے، جسلے انہاں نال ماڑی سیٹنگ ہوئی، سب تو پہلے جہانگیر صاحب بیٹھے، میں انہاں اگے ریکویسٹ کیتی کہ جس طرح اساں پیچھے ہٹنے، تساں بھی پیچھے ہٹو، اس کی الجھاؤ نہ، انہاں بندیاں کی ٹائم دیو، انہاں کی اگے اچھن دیو، ایک کم کرن دیو انہاں کی۔ یہ جڑے تساں رکاوٹاں پیدا کرنے ہوئے نہ کرو، اور اساں عمر نے ہن اس حصے وچ ہاں، اپنے اپنے معاملات نی وجہ تو کہ اساں کی ہن آرام نال پیچھے ہونا چاہیے۔ جہانگیر صاحب اس طرح ہوئی انہاں نال گل۔ لیکن دوئی گل کیا ہے کہ او مطلب ہے بھئی پیچھے ہٹنا تو دورا نی گل رہی گئی۔ ایک یہ ڈیسائیڈ ہویا بھئی ترے بندے تساں تے ترے بندے اے، اے مجلس شوریٰ بنا، الیکشن کرائے، اساں قبول کیتا۔ انہاں وچ جیڑا تریا بندہ سی سیٹھی منیر صاحب، میں ناں انہاں وچ بندہ، ہاں، ہاں، ہاں۔ میں تو نہ پیچھے ہٹنا، میں کیا پتہ الیکشن لڑنا۔ تکو اے ہن گل کیڑے لحاظ نال مناسب ہے؟ ہاں، اتھا تساں سارے ہتھ کھڑا کرو، آخو اساں اسے ٹریڈ پر الیکشن کراساں، اساں کوئی ون ووٹ ون شاپ اساں کری چکے ہاں۔ اس طرح پہلوان ہوراں آخیا بھئی ہوئی گیا، اور یہ ہوئی گیا۔ اساں اگر وہ لحاظ کری رہے ہاں یا کوئی قدر کری رہے ہاں تو صرف ماسی نا پتر سمجھی تے کری رہے ہاں، ویسے وہ گل ککھ بھی نہیں، یہ سارے جانتے ہو۔ یہ گل ہے یا نہیں؟ ہتھ کھڑا کرو، سارے جانتے ہو بھئی اس گلا وچ کچھ بھی نہیں، صرف وہ ماسی نا پتر کری تے نال بالے آ، ویسے ککھ بھی نہیں ہے۔ کیا خیال ہے؟ اگر تساں کھڑے ہتھ کرنے ہو کہ اسے پر الیکشن ہوسی، جس بندے الیکشن لڑنا وہ بندہ ہے۔ اساں سارے کھڑے رہے جی۔ بھائی، اس گلا پر الیکشن اساں لڑساں۔ الیکشن کس لڑنا تساں، ووٹ کس دینے تساں؟ میں تے کوئی جہانگیر یا پہلوان واسطے نہیں دینے، تساں دینے۔ تساں دی مرضی زیادہ ضروری ہے یا ساڑی؟ ٹھیک ہے، اگر ٹریڈ نہیں منی رہے، اج اعلان ہے، اگلے مہینے نی 21 تاریخ شہزاد صاحب الیکشن ہوسی، 6 تاریخ پورا شیڈول جاری ہوسی۔ اساں کسے نہ کسے آپشن کی کوئی مننے واسطے تیار نہیں۔ صحیح گل، سوہنی گل ہے۔ اس اگر الیکشن لڑنا، یہ ہن تساں کھڑنا، کھڑے تساں ہونا، میں نہیں ہونا، میں اعلان کرنا۔ بحیثیت دکاندار میں رائے دین لگا، صحافی نہیں۔ ٹریڈ نا میں جنرل سیکرٹری ہاں، جیہڑا ساڑا بنیا کمپیوٹر، ساؤنڈ سسٹم تے پرنٹنگ۔ مہاڑی ذاتی رائے ایہہ ہے کہ ٹریڈ نا ہی الیکشن ہووے، جیہڑا تساں آپشن دتا نا شورا نا، اگر تساں انہاں کی عزت دینا چاہنے ہو تے عزت گھننا چاہنے ہو، دوئے جیہڑے انجمن تاجراں شورا وچ چلے جاؤ، تے اگر الیکشن لڑنا چاہنے ہو، کسے ٹریڈ نے ٹائم موجود ہے نا 5 تاریخ تک، تے او کسے ٹریڈ نے صدر، جنرل سیکرٹری، سینئر نائب صدر بنی تے آئی جاؤ، تے الیکشن لڑی گھنو۔ اساں سارے اس پر اتفاق ہے کہ ٹریڈ نا ہی ہوسی، ون ووٹ ون شاپ نے ہونی۔ ایہہ ساریاں نا اتفاق ہے۔ میں ضائع نہیں کرنی۔ ساریاں نا اتفاق ہے اس گلا پر، سارے ہتھ کھڑا کرو۔ اس طرح نہیں، ہتھ کھڑا کرو، ایہہ کوئی بندے ہتھ کھڑا نہیں۔ دسو۔ دسو۔ لیکن تساں وی سکول دے دوران اظہار کیتا، پروگرام اظہار کیتا۔ ماڑی رائے ایہہ ہے کہ اس کی مزید فیئر کرنے واسطے، مزید فیئر کرنے واسطے تساں اپنا بھار کسے امیدوار نے باؤ۔ تساں صرف اظہار کیتا کہ اساں نمائندہ گھنی چلے ہاں۔ صدارتی الیکشن نا 6 تاریخ شیڈول اناؤنس ہویا ہے۔ جیہڑی سابقہ انجمن تاجراں ہے، اس نا کسے پاسے بھی بھار نہیں ہونا چاہیے۔ وہ بالکل نیوٹرل ہے۔ نیوٹرل۔ امیدوار اچھا ہے یا نہ اچھا ہے، نہ اچھا۔ اس کو بلا مقابلہ بنا ہے، تو الیکشن لڑی تے بنا ہے۔ سابقہ انجمن تاجراں تو نمائندے بیٹھے ہوئے ہون، انہاں نا بھار کسے طرف نہیں ہونا چاہیے۔ سب بالکل نیوٹرل ہونا چاہیے۔ 6 تاریخ شیڈول اناؤنس ہوا ہے، کاغذات ڈیٹ ہوا ہے، اس ڈیٹ تک کاغذات آئی جان، ویل اینڈ گڈ، نہ اچھن، تو بلا مقابلہ ہے۔ بلا مقابلہ۔ ہن ایہہ گل ہے۔ پورا پینل بننا۔ بالکل۔ 10 تاریخ تک اس کو کاغذات جمع کرواسی، اپنے جمع کراسی تو پلس پورے پینل نے جمع کرواسی۔ 10 تاریخ تک اگر کوئی ہور امیدوار سامنے نہیں آیا تو ایہہ پینل بلا مقابلہ بن گیا۔ اگر کوئی ہور آئی گیا تو 21 تاریخ ووٹنگ ہوسی۔ کدے اس تو پہلے ہونا تے بلا مقابلہ جیسی۔ او بندہ آئی سکنا مقابلے وچ جیہڑا اس ٹریڈ میں جس کول عہدے ہیں۔ چوہدری قاضی صاحب بولو۔ سارے بہت شکریہ، بہت شکریہ، سارے آئے ہو۔ اچھا۔ اچھا۔ گزارش یہ ہے کہ ایک تاں فائنل ہوئی گیا کہ ٹریڈراں پر الیکشن ہوسی۔ ٹریڈراں ترے عہدیدار ہوسن، انہاں چوں کوئی بھی صدر، جنرل سیکرٹری بنی سکنا، ترے اگے جا۔ یہ تو ساریاں نا فیصلہ مکمل ہوئی گیا۔ ساریاں نی رائے اتفاق نال ہوئی گیا۔ الحمدللہ۔ ہن جناب یہ ہے کہ اساں رکھیا سی 5 تاریخ، ایک بڑی امپورٹنٹ گل انہاں گلاں تو نکلی ہے۔ 5 تاریخ اساں ایک رکھی سی کہ تساں اپنے ٹریڈ مکمل کرو، یعنی کہ لسٹاں دیو۔ ہن جی غور طلب گل ہے، نال ہی اساں یہ گل آنے آں کہ اپنیاں جتنے ٹریڈ انہاں نے ذیلی تنظیماں بھی مکمل کرتا اساں دیو۔ سر، خالی تریاں پر نہ رکھو، ذیلی تنظیماں جتنیاں تساں نیاں بنیاں ٹریڈ، اس نے سیکرٹری مالیات بھی رکھو، سیکرٹری نشر و اشاعت بھی، او بھی مکمل اساں کی نہ 5 تاریخ پہنچائی ہو، کیونکہ اساں صرف رکھیا کاغذ ورک کرساں۔ ایک تاں فائنل ہوئی گیا کہ 21 تاریخ الیکشن۔ صحیح گل ہے۔ کاغذات نی ڈیٹ او دیسن، باقی سارا کچھ ہوسی۔ ہن اتھا ایک ہور تعین کری، اج ہی تعین کری نو کہ شیڈیول الیکشن اساں اناؤنس کری اوڑساں جس طرح بھی ہوسی، چیف الیکشن کمشنر نے اناؤنس کری اوڑو، باقی ساریاں گلاں کرو، پھر او چیف الیکشن کمشنر نی ذمہ داریاں سنبھالی تے اگلا پراسس ہو جائے، لیکن ذیلی تنظیماں مکمل ہوسن۔ انہاں نیاں لسٹاں پوسن، کون سیکرٹری مالیات ہے، کون تساں نا سیکرٹری نشر و اشاعت ہے، کون تساں نا نائب صدر ہے۔ جی، ست عہدے سارے ہن مکمل دیسو۔ اتھا جی اساں تساں چلایا نا، ہن اگے اساں کی پورے ست عہدے چاہیے۔ کیونکہ کل اساں انہاں لسٹاں کی ترتیب دینا، جیہڑی مرکزی بنسی، جیہڑا بھی بنسی، اتھے اساں اس کی پوری ڈیٹیل وائز پرووائیڈ کرنی ہے۔ اس طرح نہیں رکھنا کہ تریاں کی اگے چلانے اساں نہ۔ ہن ست عہدے اپنے اپنے ٹریڈ نے سارے پنج دا، او تریاں، او ووٹ تریاں، ووٹ تریاں نا، ووٹ تریاں نا، مطلب ذیلی تنظیماں تاں مکمل کرانا چاہنے آں بھائی، 5 تاریخ تک تساں اپنیاں ذیلی تنظیماں مکمل کری لسٹاں دیو کہ ساڑے کول ٹائم شارٹ ہے، اساں لسٹاں مرتب کرنا ہے، کیاں کہ میں جاننا کہ جدھر انہاں نوید نال الیکشن سی، راتی ایک جیاں میں نوید کی نہیں سین دتا کہ بڑا مشکل مراحل وچ سی۔ یہ تے ہی چھوٹا جہا 654 آنا سی، تے جسلے تساں میں ہزاراں نیاں لسٹاں بناساں، تے ماڑے تے کتنی پریشانی اسی، میں تے 10، 12 دیہاڑے چاہینے۔ اس لحاظ نال ذیلی تنظیماں دیو، چیف الیکشن کمشنر اج ہی فیصلہ کرو، شیڈیول تساں کی 7 تاریخ دیساں، 6 نہ دین، 7 تاریخ دیساں۔ مشاورت کرو نا، میں مشاورت نے کہا تساں کی چھوڑیا، مشاورت تساں کرو نا۔ اچ ہے تھوڑا جہا ڈفرنس کم، عظیم صاحب غور کرو، تساں جیہڑی گل کیتی ہے اس نے پر اتفاق ہے کہ 6 تاریخ تک یہ ساری ترتیب ساڑے کول ہونی چاہیے ہے۔ 10 تاریخ تک کاغذ نامزدگی ہر بندے جس جمع کروانے نے اس کرانا ہے۔ تو آپ ہی دیکھ رہے ہیں۔ 6 تاریخ تک شکور صاحب اپنا پورا پینل شو کر سکتے۔ 6 تاریخ شیڈول اناؤنس ہوسی۔ ٹھیک۔ 10 تاریخ تک۔ 10 تک، میں مثال دتی ہے۔ مثال، ہاں، ٹھیک ہے، بالکل۔ کم از کم 10 دن تک کمپلین ہونی چاہیے نا۔ ہونی چاہیے۔ 10 تاریخ تک کاغذات جمع کرانے کی آخری ڈیٹ ہے۔ ٹھیک۔ اگر فرض کرو 10 تاریخ کوئی بندہ شکور نے مقابلے چ نہیں آئی رہیا، یہ بلا مقابلہ۔ شکور نی ذمہ داری ہے۔ جس طرح یہ بیٹھے نا، اج ترئی ٹریڈ نی نمائندگیاں بیٹھی ہے اتھے۔ اگر 25، 27، یہ شکور نی ذمہ داری، اج بھی شکور ہی والے، اس دن بھی شکور نی ذمہ داری ہے بالنا۔ اگر کوئی دوا سامنے آئی گیا، اس ٹائم چوہدری صاحب نی یہ گزارش ہے کہ جسلے مقابلے چ بندہ آئی گیا، اسے میٹنگ نے اندر تساں فیصلہ کری کنے آئے کہ اساں کیڑا الیکشن کمشنر مقرر کرنا ہے، کیا کرنا ہے، وہ اس ٹائم کری رہے ہیں۔ اس سوال کی اج پینڈنگ۔ صحیح، صحیح، زبردست۔ اس سوال نہ کہ اس کی اج پینڈنگ کرو۔ زبردست۔ 10 تاریخ تک ساڑا ڈن ہے۔ 10 تاریخ تک جس بندے بھی الیکشن لڑنا، وہ اپنے کاغذات نامزدگی جمع کرانے نا پابند ہو۔ اگر کوئی نہ آیا تے شکور صاحب بلا مقابلہ صدر ہوسن۔ اگے تساں اپنے معاملات کیتے چلو، یہ رکاوٹاں والے، یہ کپڑے پھاڑنے والے نے مگروں لینے کدے بھی۔ میں اس گلا نال اتفاق کرنا ہے، لیکن تھوڑا جہا مجبور اس گلا ساں کہ پچھوں قمیض بھی کسا پوڑی سی، کسا سلوار پوڑی سی، کسا کہہ سی۔ ٹھیک ہے، باقی یہ ہے، میں تساں نی گلاں نال اعتراض کوئی نہیں، میں جو کوئی پروگرام دتا، یہ قانون نے تحت دتا تساں کی۔ یہ میں گل آخی سی کہ قانون نے تحت جیڑا بندہ الیکشن جنرل چ حصہ گھننا، وہ کسے ٹریڈ نا عہدیدار ہونا چاہیے۔ اس پر ماڑا حال ہے۔ ٹھیک ہے۔ استاد صاحب دعا منگو۔ دعا منگو جی۔ ہاں جی۔ دعا منگو، آپ منگو جی۔ عطاری صاحب، دعا منگو۔ آمین۔ منگو جی، مرتضیٰ صاحب منگو۔ آمین۔ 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 ماشاءاللہ، جزاک اللہ۔